بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و وشنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان بات انت۔ آمین ثم آمین۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت و ہڈ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچی مئے پینل آپریٹر، تکنیکی کمکار، دیم پہ دیم نندوکیں شیشگ ءِ ہما دیم کیپٹن ناصر محبوب۔ گوں ما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی رمضان المبارک ءِ 2 تاریخ انت، 1445 ہجری انت و مارچ ءِ ماہ ءِ 13، 2024 ءِ سال، روچ مروچی چارشنبہ ئیگ انت۔ مڑدار، ما چہ شما چہ پہلی لوٹیں کہ ما کمکے دیر اتکیں، بلے دیر آید درست آید و اتکیں تہ شر اتکیں، گوں شما گپ و تران بی، شما ہم گوں ما جڑت کت کنے۔ دو وڑاں، دو طرز و تہر و طریقہ ہاں۔ یکے من ٹیلیفون نمبر 0852411779 ءِ سرا، 0852411779 ءِ سرا، اور دگہ یک نمبرے کہ آئیا شما موبائلی کلوہ دیم دات کت کنے، دیوانا بہر زرت کت کنے۔ پہ دیوانا کلوہ راہی کنگ ءِ ہاترا وتی موبائل ءِ نبشتہ جاہ برویت، وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکہے ءَ پد ہما بنگپ و ہما سرحال ءِ سرا گپ و تران یا کہ گوہریں گپ و گال یا دانک یا سر و سوجی گپ یا گال گوشتن یا بتل یا کجام رنگ و دروشمیں اصلاحی گپ شما راہی کت کنے، 03172446760 ءِ سرا۔ دیوان ءِ بندات ءَ کائیں چندے گوہریں دانکانی نیمگ ءَ۔ واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ گوشیت کہ دریں نبی رسول کریم رسول محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ سوگند وارت و گوشت کہ شمئے سرا انچیں ماہے ساہگ بوتہ کہ پہ مسلماناں چریشی ءَ شرتریں ماہ و پہ مناپکاں چریشی ءَ بدتریں ماہ ہچبر نہ یتکہ۔ و پدا واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ سوگند وارت و درائینت کہ اے ماہ ءِ عبادتاں نبشتہ کنت و مناپکانی بدبہتی ءَ ہم چہ اے ماہ ءِ آیگ ءَ پیسر نبشتہ کنت، پرچے کہ مومن چہ اے ماہ ءِ آیگ ءَ پیسر گوں پلگاریں نیت ءَ تیاری کنت و منافق مومنانی ہما پشتا کپگ و آہانا رد و بد گوشگے ہما تیاری ءَ کننت۔ و ما بچاراں کہ حدیثاں کہ ما اشکنیں، گڑا حدیثاں دیما ما ببریں۔ و اے حدیث امام ابن حذیفہ، احمد و ہما اودا چی کسے شوہاز کنگ بوتگ ات و آئی ءَ را رجانک کنگ بوتگ ات۔ مڑداراں گوشن کہ وہدے کہ تو اے پکرا کنے کہ پروش ورگ ءَ رند منی چے حال بیت، گڑا تو الم ءَ پروش ورے۔ چہ وتی اللہ ءِ ناراضی ءَ بترس، پرچا کہ آئی ءِ سپت ایش انت کہ تو گوشے کہ آ گوش داریت و تو ہچبر ہما ہبراں دلا نہ دارے و بلکنا تو وتی اے گپاں دلا دارے و زانتش کہ تئی دل ءِ ہبر چی انت۔ و ہرچ کارے ءِ ہما پہتہیں ارادہ ءَ بکنے، گڑا اللہ ہم تئی مدد ءَ کنت و گڑا آ کار ہم زوت سرجم بیتیں۔ سہب ءِ واب انسان ءِ ارادہانا نزور کنت۔ ارادہانی سرجم کنوک ہچبر سہب ءَ دیراں داں نہ وپسنت۔ و اے بلکنا ما بچاراں کہ انونی دورا، خاصیں رنگا رمضان کہ کیتیں، گڑا رمضان ءِ ماہا گیشاں چہ گیش مہلوک دیم پہ وابا دنت و شپا آگہی گوازینی، بلے سہب ءِ سرے واب گوشن کہ ارادہانا بدل کنتیں و جہد بکنے کہ سہبانی سرا واب مہ کپے۔ سہبانی سرا عبادت بکنے، وتی کاراں گیش و گیوار بکنے، وتی کاراں بگیشینے، گڑا یقیناً شمئے ارادہ سرجم و محکم و برجم بنت۔ یک پربندے نیمگا رئیں، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ مڑدار گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ایں۔ اے ساعت و دمانا ما بگوشیں کہ مئے گوں شمئے گوما ہمسنگی، مئے گوں شمئے ہمراہداری داں 4 بجے یک جا برجاہ مانیت، بلے تنی وہدی تک شمئے نہ کلوہے، نہ شمئے ٹیلپونے، نہ شمئے حالے انگت تک نیاتکگ و سر نہ بوتا۔ بوت کت کن کہ شما مارا گوشدارگا نہ ئے، بلے یقیناً مارا یوٹیوب چینل ءِ مردم گوشدارگا انت و آ وتی کلوہا، آ وتی میسجا، آ وتی کمنٹا جہل ءِ کمنٹ باکس ءِ توکا دیگا انت۔ مڑداراں، ریڈیو پاکستان تربت ءِ توار، مڑداراں، باگپان و سید و حامی و درویش ءِ قصہ۔ یک روچے پہ سرکشی باگپانے وتی باگا شت و اودا سے مردمے دیست کہ باگ ءِ نیوگاں گشاد گشادا چنگ و ورگا اتنت۔ دلا ہیالے کت کہ آ سے مردم انت، چش بوت نہ کنت کہ من گوں ہر سہیناں بند و گلاش بباں۔ و پمشکا دیمے گوں آیاں کت و گوشتی، واجہاں، وش اتکت، وش اتکت۔ باگ شمئے وتی جندئیگ انت، باریں وتی پجارا بکنیت۔ گڑا چہ آیاں یکیا گوشت کہ من سیدے آں و دگریا گوشت کہ من حامی آں، سہمیا گوشت کہ من درویشے آں۔ باگپانا گوشت کہ تو کہ سیدے ئے، بزرگیں واجہے ئے، تئی ادب کنگ ہرکسی سرا پرز انت۔ و درویشا ہم گوشتے، تو ہم کہ درویشے ئے، مدام اللہ ہو، اللہ ہو کنے، شپ و روچ دلت گوں ہدایا انت۔ و شما دوئیں کرزت کہ چہ باگ ءِ میوہاں یا باگ ءِ نیوگاں ہرچی وارت کت کنیت، گڑا بورتش۔ بلے اے بے آبروئیں حامی چیا شمئے ہمراہ انت و شمارا کم شرپ کنگا انت؟ گڑا آیاں گوشت کہ تو راست گوشے۔ سہیناں حامی گپت و گوں درچکا بست و چد و رند باگپانا دیم گوں سیدا کت و گوشتے، تو و بزرگ و واجہیں مردے ئے، بلے اے کم شرپیں درویش ادا چی لوٹیت؟ سیدا گوشت کہ تو راست گوشے۔ گڑا دوئیناں ہور بوتنت و درویشش گوں درچکا بست و نوں کہ ایوکا سید ءِ جند پش کپت، گڑا باگپانا دیم گوں ہمائی ءَ کت و گوشتے، منا باور نہ کنت کہ تو سیدے ئے، پرچا کہ سید ہچبر دزی نہ کننت و تو وتا سیدے کنئے و پیش دارئے۔ و ایشی ہم گپت و گوں درچکے ءَ شر ٹٹات و بست و نوں ہر سہینے گوں لٹاں شر ہدپ داتنت و جتنت و، جی، پروگرام ہستیں۔ گڑا ایشی شر نرم کتاں۔ مڑدار ہمے گوشداروکے گوشگا کہ پروگرام ہستیں، جی ہو پروگرام ہستیں۔ تو یات کتا مارا، بلے تئی نام جاگہ نام نبشتہ نہیں۔ تو جست کنگا ئے کہ پروگرام ہستیں، گڑا ما ترا وہ گوشگاں کہ پروگرام ہستیں، بلے منی آواز تر سر بوگا نہیں۔ امید ہے کہ تو پدا مارا یوٹیوب چینل ءَ چہ گوش دارے۔ او یک کلوہے اتکا چہ دشت وڈ بازار کوثر کریم سلام گوشگا ایں کہ سر تو چون ئے، جوڑ وش ئے سر؟ من دیوانا گوش دارگا آں۔ سر من ہر ٹائم ءَ دیوانا گوش داراں، چوش کہ مئے کرا نیستیں، پمیشکا ہمراہداری کت نہ کناں، نیٹورک نیستیں۔ شمئے کرا نیٹورک نیستیں، پمیشکا ہمراہداری کت نہ کنے۔ و دگہ مئے گلیں گوشداروکے گوشگا ایں کہ حال کن سر، کجا ئے؟ پروگرام است ہناں، مرچی پروگرام کنے یا ہناں؟ جی، بلے تئی نام جاگہ نام ہم نوشتہ نہیں۔ آئیگے گوں ما ہمراہداری کنگے گوں دل ءِ جہلانکا منتوار۔ اے ساعت و دمانا رویں دگہ یک پربندے نیمگا کہ اے رندی منی یلا وزبتے بہ بی شتریں، پاک ساڑاہی بہ بی، نعتے بہ بی، گڑا لاہو۔ گڑا ما وتی گلیں گوشداروکانا بگوشیں کہ ماہ رمضان یا ماہ صیام کہ کہتے ہیں، آ مارا دراز دلی، یکے دومی ءِ مدد و کمک، یکے دومی ءِ ہیال دارگ، ازگاریں مردم نیزگاریں مردماناں دبوج کنائینگ، سہری کنائینگ، سہر کنائینگ، و عیدی کہ پیداکیں آہانی چکاناں گد نیستیں، گد پچ و پوشاکانی آہانی کمک کنگ، مدد کنگ، و آہاناں گد و پچ و پوشاک عیدا گورا دیگ، و پدا فطرانہ دیگ آہاناں، و جہد بکنے کہ روچے یک نہ یک چیزے، یک نہ یک ایٹمے وتی کشے ہمسایگا را بوارینے، پرچے کہ ایشی ءِ توکا اے نہ لوٹی کہ پلانی ءَ ہستیں یا پلانی ءَ را نیستیں، بلکنا وتی ہما جہد ءَ ہمے بکنے کہ من پلانی ءَ را واریناں پہ نیت ثواب، گڑا اللہ تبارک و تعالی ترا بے ثواب نہ کنتیں۔ رویں یک وزبتے نیمگا، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ جی، وعلیکم السلام۔ جی، جنید نور شاہی تمپی، چون ئے تو؟ الحمدللہ، شکر ہے۔ جی، شکر ہے۔ اے ساعت دمان تو مارا گوش دارگ ئے؟ جی، بالکل گوش دارگ آں۔ چون ئے ریڈیو توار صاف و سلہی ئے پیداک شمے کرا؟ جی، ماشاءاللہ، سک صاف، ماشاءاللہ۔ جی، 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 مارا باز وشی بی کہ آواز صاف بہ بیتیں۔ منی آواز دوریں؟ مائک خراب ایں؟ من نہ سمجھگا۔ شر ایں؟ جی، منی آواز شر پیداک ایں جنید نور؟ جی، جی، آواز ترا بندات کم آواز جہل لگنے، نوں شر پیداک۔ اچھا، نوں شر پیداک ایں، جی۔ لک ہزار وار منت وار۔ مرچی ما گپ جنگا ایں کہ ہستیں انو ماہ رمضان ایں۔ جی، انو ماہ رمضان کہ استیں اتکا، و ماہ رمضان ءَ ما جہد بکنیں کہ وتی کشے کجام یک ہمسایگی، اگاں ما ہر چیزے ہڈ کنیں، آئی ءَ را تاما پہ نوکیں تامے بی، آئی ءَ را بچاشینیں، و ایشی ءِ واسطہ ما اے مچاریں کہ ایشی ءَ را ہستیں یا نیستیں، بلے ما یک نہ یک چیزے وتی کشے ہمسایگ ءَ را برویں و سر بکنیں، ایشی ءِ ثواب پہ ثواب نیت ءَ یک بلاہیں جوانیں چیزے۔ اور اے چیز مئے چاگرد ءِ توکا بازیں رنگ ءَ بوگا انت و بازیں رنگ ءَ بہیلی بوگا انت، بازیں رنگ ءَ اے چیز ءَ را ہیال دارگ بوگا ہم نہ انت۔ تو چے گوشے اے بابت ءَ؟ جی لال جان، بالکل راست گوشگا ئے۔ اے مئے چاگرد ءِ توکا ما بچاراں کہ اے وڑیں کنجوس بھی ہست انت کہ آ دگر وتی جاگہ بلکہ وت بھی نہ وراں۔ رمضان ماہ آنی چم دگر ءَ سک انت کہ جی۔ مارا یکے پکوڑے یا دانگے دنتے یا نائے دانگے دنتے۔ بلے۔ باز مردم ہست لالا جان کہ ہستیں کہ آ وت نہ وراں۔ بلے ہمیش کہ لالا جان، اے ما زی گپ لتیں جا کہ من گوں ہمسایگا فائدگی، اے المی مانا وتی ہمسایگا حال گرگی۔ بلے۔ کہ ہستیں کہ گرگی کہ منی ہمسایگا برے مچی یا دبوج سرا یا نا ہستیں یا شیر ہستیں۔ ہر کس وتی گنجائش بچاری۔ جی، جی، کہ بالکل۔ منی بلکہ گنجائش یک پیسٹی نہ ایں اور، جی، جی، بالکل۔ ہلو؟ بالکل، بالکل، تئی آواز پیداکیں، پیداکیں۔ جی، بلکہ جی۔ پیسٹی نہ ایں، بلکہ یا شیر ایں، آ وتی گنجائش ءَ دات کن بدنتے۔ بلے۔ اے پرچہ اے میسا ہستاں، ادا جی۔ اے دنیا اللہ پاک مارا بھی ایشانی مزن دنتے۔ جی۔ آخرتا ما بالکل بے مز نہ بنت۔ بالکل، بے مز نہ بیں۔ اور ما جہد بکنیں کہ وتی ہما لوگا چہ چیزے نہ چیزے بکشیں اور بدییں۔ اور خاصیں ماہ، اور اے ماہ روپے ماہ، اے ماہ ہمینچو گیشاں چہ گیش ثواب کت کنے بکاں، گڑا آ تئی جندے واسطہ نپ و پائدگ مند بیتیں۔ اور اے ماہ توکا یک شپے ہستیں کہ آئی را ما لیلۃ القدر گوشیں۔ آ شپ چہ 1000 ماہ شپا چہ بہتریں۔ اگاں کیلکولیشن بکنے، گڑا 84 سالے کچا یک عمرے بیتیں۔ گڑا یکیں شپے عمر، یک 84 سالے عمرے پہ نیکیں ثوابا، گڑا منی ہیالاں آ پہ انسانا غنیمتے، آ پہ انسانا ابدی ایں، آ پہ انسانا نپ و پائدگ مندے۔ لک ہزار وار منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے و سلامت باتے گوں منی کسانکیں گوہارانی ہمراہی ءَ۔ گوہار بھی نشتگیں دوانا اور ترا بڑی بار سلام بھی جی، جی، وعلیکم السلام۔ چراہان نیمگا چی و منی نیمگا چی ہما سلام رسی و شما وش و وشدل باتے، سلامت باتے و رمضان بھی شمے شر شوق وشی ءَ گوزگانا۔ آمین۔ تو وار۔ جی، جی، لک ہزار وار منت وار۔ جنید نور شاہی تمپی گوں وتی فیملی ءَ، گوں وتی گوہارانی ہمراہی ءَ ہواری ءَ نشتگ و مارا گوشداری و مدامی رنگا دیوان ءِ توکا شریں و چہر و شبین داریں گپ جنت، نپ و پائدگ مندیں گپ جنت کہ مارا پائدگ رسی، اے گپاں گوشداروکاں ہم پائدگ رسی۔ بلے دیوان ءِ وہد و پاس وتی گڈی سیمسراں سر بوتگ۔ امیدیں کہ شمارا اے دیوان ہم دوست بو، دیمتری دیوان ءَ منا بدیت موہ موقع و یک پربندے شمئے گوشانی ندر کنگ ءِ جہدا کنیں۔ لوٹیں چہ شما چی اجازت۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے۔